زفلون مرحبا يسون. السلام عليكم. ما كنت في غامض المي غير ساكي ديال الديبريف لا بيل فيكتوار لا تري بيل فيكتوار تاع البحر لاجياس كاس سي كونتر ليكيب لهنا 3-2 خير الله الشوال بوزيتيف في كلان ديال الماتش هاكيني خير الله الشوال ولا تجديد اللي غانتي كسوس خدمت دو لابار تاع البحر لاجياس كا ولا هذا ان بوان نيجاتيف في فرض نهضر هكا شويه سي ان بوان نيجاتيف دي تورالني دي ضران ميم كونتر الماتش نين نمديام اذا كي نوالا لا جياسكا كوميم سي سورتي دو بياج اي سيرس ليكيب ليكيب النهد اون فيكتوار 3-2 دازا 3 بوان توجور سي ان لامبورطونس سي ان لامبورطونس مقارنه مليح مليح سورتو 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 اقبل 3 ماتش ديال الحون دالين دالين دي ماتش ديكستيريور ديال عرن كامل ماتش ديال الاربعه في فرنا هضر ابري سي دي ماتش ديفيسيل وزينا داو هذا انتيك لي بوان ما تبغى تلعب لا كومبيتيسيون افريكان نعتلي ضد الكلاسمون تاع ضد البوديوم الفو غاني دي ماتش على الاكستيريور مي قبل تربح دي ماتش على الاكستيريور يعني قاتل بحال دي ماتش على دوميسيل اللي قد لنا واذا قد خدم تربح حتى الله جاسكا دونك تشو ترى لايكي ما تابوني مغار لا شان نوالا لا كومبو ولا اون سوربريز مي لا سوربريز كان يقدر ندير لا كومبو في فيت نظري لان سورتو مانتيني لاتاك لا ديفونس قيمتي ناتينا الغارديان دوخا لو ميليو تيران صحراق ولا بوخنشوش اذا كي كان نرجع لو روتون اوقاسيم فينالمون يا با لو روتون اوقاسي واذا كي يا ان كو تاكتيك دو لا بار نعمر سوايح كي بيان ايتودي بيد لي فروينس دونك اوقاسي لو كان يلعب اوقاسي دونك بوخنشوش راه يخدم من لا رول ني اوفونسيف يخدم بومشرا انا يخدم من صوري Donc il a préféré attirer la GSK en 4-4-2 défensive. C'est Bourgenchouch, Lakoud Harag, Lakoud Mouaki, Lakoud Ben Sayah. Ou Zeth, la doublette Nouattara, Lakoud Nzlaï, Linshouya, Daksen, Nzlaï, Laven Sizfir, Nouattara, Laven Sizdakhal, les Tarois attaquants. Donc il a fait un rôle ni. De meneur de jeu et de joueur offensif, il a fait d'une manière très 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 bonne. Et donc, nous avons joué au mais finalement, le maintien les deux joueurs qui glen. Nous voilà à parler du match. Le match est contre l'équipe de Stephen Ouattara de marquer. Il marque, c'est que normalement, Ouattara de marquer doublé. Il est gagné à qui n'est pas le gagné. Même si le match est Stephen, il débrief. نقد بلي وطرا الى قد غادي ماركا دوبلي كونتر ليكيب النادي ماركا لو برومي بوت و يبدا بينالتي و كنتي ماركا بون نزمر ادني ني دوبلي اثنار جو البروشان ماتش ان وطرا كي الى با بوزوان دو سادابتي الي ديجا لا لي قدنا لنا اي بود لو فروينس لو بلو رابيدمون بوسيبل اي مواقي اوسي كي توجور سيو سالونسي مي ذا كينا نهضر في لو شوان بوخنشوش ديت الماس دون لو بوست ني دو ميليو تيران ديفونسيف اللي يعاون حراق نوالا بوخشوش لا بروميير كاليتي ليوتيليزاسيون سي لا بروجيكسيون سي جوار تقارني ماني سار زاتي كسروحو نار زاتي دي خلقنا ليسباس زاتي كسخدم ليسباس دي تاوين لو سور نومب دونك لو سور نومب راني دي تاوي في لي فاز دو جو نهضر بعد نهضر براف لي دو بوت اللي واش هاد نيني مي لي فاز دو جو يتساوي دو سيرمون بيت بروجتي ولا في ميم كونتر سطيف يلا بريميتو يعني اون سيكونس ازكا ما دنو غلط نهضر في بوخنشوش تو سيزمون مثلا اون سيكونس قال انا كي لا بروجيكسيون كوني ماش نعدن نتكا في لي بات دو بال في لو تومبوريزي سو بالون وسيدو يخدم مالك كل شغل كيني يخدم ان رول ديفيني داخل الستاد سادير كو ما تطفلاش جاسكا بالون اي سيرتينمون les deux attaquants et les deux ailiers تاع بن سايح لاكود مواقي سي دي جوي كتغمن توجور سو لي كوتي كسي تيرين لعب يدي خلق لي سباس ديال الماس يدي خلق لي سباس في واش يدي نقال اللي ميليو تيران لي بروجتين اذا كيني راه لي اون بويسونس اللي كيبني ما لي ميليو تيران بروجتين دي نتي دي سوليسيون وداخل لي 18 تصفض اتفض لي ريبونس ماذ لي دو برومي بوتي ديال سان ديال لا بريمير مونتون تاع بعث لا جي اس كا بور لا بريمير فوا اذا كي سي لو برومي بوين بوزيتيف من الماتش C'est que les coups de pied arrêtés sont utilisés de la meilleure des manières. Les coups de pied arrêtés, tu vas se remettre à la perfection sur le terrain de la GSK. Et c'est travaillé, ça se voit. Ça se voit que c'est travaillé. Le premier a joué à deux, Nagatarwa. Toujours là, il le latéral né. Ou il y a des souffrances, le dernier centre. Il y a le coin d'Auxerre, les 18. Que ce soit Chéri le premier et Gtel le deuxième, et puis mettre beaucoup de joueurs dans les 18,
اكيد نهضرت ولا في بوخونشوش لا انشتني لي جوار سيرتمون سي دي جوار اكس عن الفيزيك اكس عن الكاباري ما نهضر في لي زاكسيو في دومبيا ما نهضر في بوخنشوش ما نهضر في بن سايح ما نهضر في مواقي اذا كيني ادنيني باللي لان لي جوار اكس عن الكاباري مي اكس عن بريسيزيمون كم مواقي اكس عن لانتيليجونس دو بوزيسيونمون دي الدوزيام بوت ني دونك سيتي طري بيان طرافاي اللي توسخد من لي كورنر اذا البرومي لو دوزيام توسخد من طري طري بيان surtout le premier du sen sur Ouattara il y a eu en direct une kiné on dit non voilà là but puisque live zara même mec c'est difficile tu vois l'action tu vois mais mec dans les buts il y a une connexion dans les joueurs mais ça c'est dans les joueurs ça prouve que les joueurs qui tu vois خدم مليح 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 à l'entraînement et c'est une très très bonne chose l'utilisation les coups de pied arrêtés surtout les championnats de Zaïre tu vois خدم مليح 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 après dans la première mi-temps مي غاونتي تهضر في الناس ناناليزي الناس داك اللي ناناليزي كل ليزيكيب نهضر دا في الماتش هاكيا شحال يفردان ناد بلي ناد ما دس اتيزي وزو تسارا تحوس مالغري كو خلا غنلعب كونتر لون دي بير زيكيب ناد دوبي كالكو زاني سي لون دي بلو فابل اللي لعبنا في غلو اكزمر الناس تغلي تشوغاغ ناد بونك بور ما بار كيني ليكيب هاكي وتولي غا راه سي اون ايكيب هيستوريك Et voilà, il est laissé à l'abandon. Tous les clubs algériens, les clubs les plus mythiques. Mais Zarek, il est à quel niveau il est en classe indigo. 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 Une copie respectable contre la GSK. Et premier temps, la GSK, le point négatif, c'est de toujours laisser les équipes vivre. Dès les matchs, Et la première mi-temps, JS n'a pas c'est-à-dire que non, qui c'est le but? Non, qui c'est un but, il gagne un match 1-1, et l'unique occasion de net. Bon, il y a un coup franc avec Ben Ayed, mais l'unique occasion de net, c'est un but de net. C'est quand même, il y a un problème de concentration, et je crois que c'est bien. On a dit que c'est le match de Steve, on a dit que c'est le match de. Même si on sent qu'il y a la GSK, mais il y a un problème de concentration des fois sur les joueurs complets ou s'incriminer à les défenseurs. Bon, il y a des séquences, après même analyser en détail, le but, un ou l'un fait un l'erreur, mais c'est déjà l'équipe Nemdia Tsaïchi. Mais heureusement, ça aide le travailler bien les coups de pied arrêtés. Et à la fin, ce marqué vers un coup de pied, c'est un peu plus les gars qui ont une marge dans les équipes, ils ont une technique. Donc, la première mi-temps 2-1, on aurait pu être foutu 2-0, on sent que c'est le but. Le début de la deuxième mi-temps, la GSK a déroulé, elle a maîtrisé, elle a performé, elle a marqué le troisième but sous pénalité de Bouchonchouch, pénalité de l'équipe de Ouattara, mais. Vérantique d'Aguiné, le seul point négatif c'est de ne pas finir. Le match est normalement, personnellement, il faut 5-1. Minimum 5-1. Parce que c'est l'occasion de se faire. L'occasion est de se faire. Il y a beaucoup de situations. À part 1-1, ils se mettent dans le 4-5. Mais à la fin, le match est fait 3-2. Mais voilà le match du début est mis fin. ناد تلعب 10 مينوت تينغوران الماتش عند لا جاسك سونك سيريت مثل 3-1 تغلق لاين تاسيوري لي ريزولتا تلعب 10 مينوت مي وتلعب 10 مينوت دير دوميني كي مي لا جاسك دو ديبي على فان دوميني ناد اي على فان انك فوس ريزولتا 3-2 ما ولا ضر الماتش وين ولا راه الماتش تو هذه ولي 3-2 سيني الماتش يحرس يجهد انت فينال Une erreur les premiers mettons marquant et un penalty très singulier ou l'erreur qui dit ça d'ailleurs marquant mais à part ça où je suis très mené dans le match et qui gère le 3-2 c'est ça le point négatif c'est ne pas encaisser les buts qui oui il a quatre scrums le goal à virage le goal à virage des Saouazelis mليح mليح dans les classements prochain des Saouazelis à part ce que nous allons parler il y a des équipes comme CSC مارد لاحقا لي ماتش خاسر حنا نوغال اكزيكو يسن نوغال كيف لي بوان من غير فيتنس الكولا فيراج دونك الا قد سوانيض الكولا فيراج يعني كي سا لو بوان اذا نقار البوان نيجاتيف للماتش ابار سا كو دي بوان بوزيتيف لا جيستيون لي كوت بياريتي ديال الحاجه طرافايي بارفيتمون على لونترينمون لو رول دي جوار داخل الستاد يا اون ديفينيسيون
لابور لي زاتاكون لابور لي ديفونسور لاسيورونس لي غارديان كلش يلحق دون مانيير بارفيت دون زعما ماتش ميتريزي اي ميتريزي لي توب لي فلوب نال ماتش برمي توب واتارا باسكو نزرا دي ماركي باسكو نو فغا دي ماركي باسكو نو فغا دي انا دي ماركي دوبلي تريبلي دي الماتش غيني اي سي تان جوار فينيسور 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 دوغي غلاقن دوغي خوصن دي لاطاك تربع تاع لا جي اس كا بور اكومباني لي جوار كسكن ولي نزل لا فيرس يعني بيان سي يعني كيك شوز كي سباس نو ولا بنسيح سو لو كوتي مواقي ان اوتو توب مواقي بيتر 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 توجور مواقوز ما راتك ستار البون من هاد الدار نكوني في ديبيت سيزون مواقي لا قاد يلعب مواقي لا قاد يلعب مواقي لا قاد يلعب فواي غير وناي شوي بن سريع بن ساحه كي ريان ابورتي مواقي بيتر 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 امبليكاسيون شونجمون دو ريتم فيتاس الي بارتو داين صفراحا داين يدهن تروازيام توب بوخ جوج باسكو سيتانمون ساكي يخدم ان ماتش كومبلي اذا لا بروجيكسيون ثم زولوت ان باس ديسيزيف ان بوت مي لو رول ينس امشي نقار لوتيليزاسيون لسباس بري ديفيني ذا الحاجه العالي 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 مليح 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 ايثر بحث الله جياسكا دونك سيرتينمون لي فلوب يا بوتو سو غار فلوب مز مرغا دانو غير توبا دانو بن عياده باسكو جوارني جو بونس سي لا تروزيام على كطريان فوا اللي نهت كونت الله جياسكا ديزي وزو ويخدم المشاكل اللي نديش فيه الى لي طوب سي اللي ندي لي طوب فهم غير كيني وكيني ندي جوار لي شامبيونال الجزائر السنه الشامبيونال الجزائر ماشي تفونكسيوني سي دي دي بون جوار فو با دير كو سي سي زهري ما يلي دينا تيتولار توجور مالغري كو لا كريز ينادي تفضل توخلص على شحال ويا كيني هادي بروبليم ديال ليكيب يعني لونترينور اللي كفدل نينات مي لي فلوبينغ لو فلوب سا سيري ان فلوب جينيرال لي زوكازيون راتي باسكو اون اورا بو ان نربح 5-1 مي ليسونسييل سي لي 3 بوين ان ماتش بيان ميتريزي تاع بعث الله جاسكا فوالا ريغني لي توب لي فلوب نونز كان مي غارون ديتاي ديال لابري ماتش دو نغلف لي دو بوت باسكو لي دو بوت اكتواخ من لي دو بروميي بوت il faut les analyser profondément et certainement nous allons faire le bouton qui s'est traversé la GSK et les prochains matchs il sera la GSK des champions comme on dit la campagne de l'année à la fin de la semaine c'est tout ça